اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز سىرەت دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەنە بۈگۈن بىز سىرەت دەرسىدىن 19-دەرسكە كەلدۇق. ئەمدى 19-دەرستە بىز ئالدىنقى دەرستىن بەيئەتۇل ئەقەبە سانى، يەنى بەيئەتۇل ئەقەبەتۇل كۇبرا دەپ ئاتالغان بەيئەت ھەققىدە توختىلىپ، دەرسنى ئاخىرلاشتۇرغانتۇق. ئەمدى بۈگۈن شۇ كېلىپ توختىغان يەرنىڭ داۋامى. ئەمدى بەيئەتۇل ئەقەبەتۇس سانىيەدىن كېيىن نېمە ھادىسىلەر بولۇپ ئۆتتى؟ شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇ ئەقەبە بەيئىتى تامام بولغاندىن كېيىن بولۇنغان ئىشلار ئاساسەن چوڭ ئىككى تۈرلۈك نۇقتىغا مەركەزلەشتۈرۈشكە بولىدۇ. بىرى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى ساھابىلار، مۇسۇلمانلارنىڭكى ئەقەبە بەيئەتتىن كېيىنكى ۋەزىيەت ئەھۋالى. ئىككىنچىدىن، بۇ ھادىسىدىن كېيىنكى قۇرەيشنىڭ مۇشرىكلىرىنىڭكى، كاتتىلىرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلارغا قاراتقان پوزىتسىيىسى، مۇئامىلىسى. بىز ئەڭ ئەۋۋەل ئەقەبە بەيئەتتىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشچىلىقىدىكى مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە قانداق ئەھۋاللار بولدى؟ بۇنىڭ ئۈستىدە قىسقىچە توختىلىمىز. ئەنە بۇ ئەقەبە بەيئەتتىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەتراپىغا ئۇيۇشقان مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە يۈز بەرگەن ھادىسە ئىبنى ھىشامنىڭكى قىلغان رىۋايىتىگە ئاساسلانغاندا، ئۇ ئەقەبە بەيئەتتىن كېيىنلا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئەتراپىدىكى مۇسۇلمانلار ئەقەبە بەيئەتتىن ئىبارەت بۇ كېلىشىمدىن ناھايىتى جىق ئىلھام ئېلىپ، پەۋقۇلئاددە خۇرسەن بولۇقلۇق. سەۋەب، مۇشۇ بەيئەت ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى تاپشۇرۇۋالغاندىن باشلاپ، شۇ كۈنگە قەدەر مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ئەڭ چوڭ غەلىبىگە ئېرىشكەنلىك. مۇسۇلمانلار مانا ئەقەبەتۇل بەيئەتىدە مانا ئەڭ چوڭ نەتىجىگە ئېرىشكەنلىك. سەۋەب، شۇ ۋاقىتقا قەدەر مۇشرىكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە مۇسۇلمانلارغا داۋاملىق ئەزىيەت يەتكۈزۈپ كەلگەن. مۇسۇلمانلار ئاللاغا خاتىرجەم ئىبادەت قىلىدىغان پۇرسەت، ئورۇن تېپىش ئۈچۈن قولدىن كېلىشىچە تىرىشچانلىق قىلىپ كەلگەن. ناھايىتى ئاز ساندىكى مۇسۇلمانلار ھەبىشىستانغا ھىجرەت قىلىپ باققان بولسىمۇ، كۆپىنچە مۇسۇلمانلارغا مەككىنىڭ ئۆزى ياشاۋەرسە خاتىرجەم ئىبادەت قىلالىغۇدەك ئىمكانىيەت يوق. ئىزچىل بىر شەكىلدە مۇشرىكلارنىڭ زىيانكەشلىكى، ئەزىيىتى، ھاقارىتىگە دۇچ كېلىۋاتقان. باشقا بىر جايغا كېتەيلى دېسە، خاتىرجەم، ئۇلارنى قارشى ئالىدىغان، ئۇلارغا باشپاناھ بولىدىغان ئىككىنچى بىر ئورۇن يوق. مانداق بىر ھالەت دەيدۇ. ئەنە بۇ ئەقەبە بەيئەتتە بۇ چوڭ مەسىلە ھەل بولدى. شۇ مەدىنىگە كەلگەن مۇسۇلمانلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەيئەت قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ جېنى، ئەھلى ئەۋلادىنى قانداق قوغدىسا، ئانداق قوغدايدىغانلىقى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى مۇسۇلمانلارغا قولدىن كېلىشىچە خىزمەت قىلىدىغان، ياردەم بېرىدىغانلىقى. شۇ قاتاردا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئەتراپىدىكى مۇسۇلمانلارغا ياردەم بېرىش، بۇلارنى قوغداش جەريانىدا جان كەتسە جاننى، مال كەتسە مالنى پىدا قىلىدىغانلىقىغا بەيئەت قىلغانلىق. شۇڭا بۇ ئىككىنچى قېتىملىق بەيئەتنى رەسمىي جىھادقا ئۇرۇش قىلىنغان بەيئەتتى دەپ تارىخشۇناسلار ما بويىچە ئاتاغلىق. ئەمدى مانداق كۆكرەك كېرىپ چىقىپ، مۇسۇلمانلارنى كەڭرى بىزنىڭ زېمىنىمىزدا بىللە ياشايمىز دەيدىغان، سىزگە نېمە بولسا بىزگە شۇ، بىز قولىمىزدىن كېلىشىچە سىزنى جان تىكىپ قوغدايمىز دەيدىغان بىر يېڭى كۈچ، يېڭى مۇسۇلمانلار سەپكە قوشۇلدى. مۇسۇلمانلار پاناھلىنىدىغان مەككىنىڭ سىرتىدىكى تۇنجى قېتىملىق بىر ئورۇن، ئىمكانىيەت، شارائىت ھازىرلانغانلىقتى. ھازىرلانغاندىكى بۇ مۇسۇلمانلارغا نىسبەتەن پەۋقۇلئاددە چوڭ بىر ئۇتۇقلۇق غەلىبە ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇئمىن مۇسۇلمانلار، يەنى بىز بۇنىڭدىن كېيىن مەككىدە ئىزچىل بىر شەكىلدە مۇشرىكلارنىڭ بوزەك قىلىشى، خارلىشى، ئېزىشىغا دۇچ كەلمەيدىغان بولدۇق. خالىساق بىز كېتەلەيدىغان، بىزگە باشپاناھ بولىدىغان بىر جاي تېپىلدى، دېگەن مانداق ئۈمىدنىڭ شېھىتى. بۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە چوڭ بىر ئۈمىد، بىر روھىي جەھەتتىن بىر جۇشقۇنلۇق شەكىللەندى. شۇنىڭ بىلەن بىرگە، مۇشرىكلارنىڭكى مۇسۇلمانلارغا بولغان ئەزىيەت، دۈشمەنلىك ئېشىپ ماڭدى. سەۋەب، مۇشرىكلار ئەقەبە بەيئىتىدىن ئالدىنقى دەرىجىدە ئۆتكەنلىك ئاشكارا بولۇپ كەتتى. ئاشكارا بولۇپ كەتكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە رەسۇلۇللانىڭ، مۇسۇلمانلارنىڭكى رەسۇلۇللانىڭ ۋاسىتىسى بىلەن ئەۋس ۋە خەزرەجدىن ئىبارەت ئىككى قەبىلىنىڭ مۇسۇلمانلار بىلەن ئىتتىپاق تۈزگەنلىكى، ئۇلار بىلەن ھەر قانداق ھايات-ماماتتا بىللە تۇرىدىغانلىقى، مۇسۇلمانلارغا بۇنىڭ يېڭى بىر كۈچ، يېڭى بىر ماكاننىڭكى ئىجاد قىلىنغانلىقىنى خەۋەر تاپتى. خەۋەر تاپقاندىن بۇلار، ئەگەر مۇشۇ بويىچە كۈچىيىپ ماڭسا، بۇلارغا مەككىنىڭ سىرتىدىن پاناھ ئورۇنلىغان جاي، ياردەم قىلىدىغان ياردەمچى، بۇنى قوغدايدىغان ئەسكەر ھەممىسى شەكىللىنىپ قالدى. ئەمدى ئىش چاتاق. ئىزچىل بىر شەكىلدە مۇشۇلارغا بولغان بېسىمنى يوقىتىپ، بىز مۇشۇنى ئۇجۇقتۇرۇۋەتمىسەك، بۇلار بىزنىڭ بېشىمىزغا بالا بولۇۋاتقان بولدى، دېگەن ئەندىشە كېرەكلىك. خۇددى ھازىرقى مۇشۇ كۈنلەردە خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى ھەر تۈرلۈك ۋاسىتىدىن تامامەن يوق قىلىۋاتماي قاپ قالساق، دۇنيا بەزى ئەھۋالدىن خەۋەردار بولۇپ قالدى. بۇ تەدرىجىي كۈچىيىپ، بىزنىڭ بېشىمىزغا بالا بولىدۇ. ما خىتاي دۆلىتىنىڭ پارچىلىنىشى، مۇنقەرزلىكى سەۋەب بولۇپ قالىدۇ. بۇنى تامامەن ئىزچىل بىر شەكىلدە يوق قىلىۋېتىش لازىم دەپ، ھەر تۈرلۈك ۋاسىتىنى قوللىنىپ شەرقىي تۈركىستان خەلقىنى يوق قىلىشقا تىرىشىۋاتقاندەك، مەككىنىڭ مۇشرىكلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇسۇلماننى بۇنىڭدىن كېيىن بۇ كۈچىيىپ كېتىپ، بۇ ئىش سىرتقا يايىلدى. مەدىنىگىچە كېڭەيدى بۇ ئىش. ئۇنداق بولۇپ، بۇنىڭ ئەتراپىغا كۈچ پەيدا بولۇۋاتقان بولدى. تەدرىجىي كۈچىيىپ كېلىپ، بىزنىڭ بېشىمىزغا بالا بولۇۋاتقان، بىزنى يوق قىلىۋاتقان بولدى، دەپ چوڭ بىر تەھدىت، خەتەر ھېس قىلدى-دە. شۇڭا مۇسۇلمانلارغا بولغان ئەزىيەت، زۇلۇم ئېغىرلاپ ماڭدى. ئېغىرلاپ ماڭغاندىن كېيىن، مۇسۇلمانلارنىڭ ئەھۋالغا قارىتا جىددىي ئۆزىنى قۇتقۇزۇپ، بۇنىڭدىن كېيىنكى خىزمەتكە ھازىرلىق قىلمىسا بولمايدىغان بىر ۋەزىيەت شەكىللەندى. ئاندىن مۇسۇلمانلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، يا رەسۇلاللا، مانداق ئەھۋالدا قاپقاندا قانداق قىلىمىز دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، ھىجرەت قىلىڭلار. سىلىنىڭ ھىجرەت قىلىدىغان جايىڭلارنىڭ مەدىنە ئىكەنلىكى ماڭا ئاللا تەرەپتىن كۆرسىتىلدى. مەدىنىگە ھىجرەت قىلىڭ دەپ، مەدىنىگە ھىجرەت قىلىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەۋسىيە قىلدى. رەسۇلۇللانىڭ شۇ تەۋسىيىسىگە ئاساسەن، رەسۇلۇللانىڭ ئەتراپىدىكى مۇسۇلمانلار شۇ ئەقەبە بەيئەتتىن كېيىن دەرھال مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشقا يولغا چىقتى-دە. ھىجرەتكە. بۇ ئىبنى ئىسھاق باشقىلىرىنىڭكى رىۋايەت قىلىشى، شۇ ئەقەبە بەيئىتى قىلىنىپ، 2 ئايدىن ئارتۇق ۋاقىتنىڭ ئىچىدە مەككىدە پەقەت رەسۇلۇللا، ئەبۇ بەكرى سىددىق، ئەلى ۋە كۇپپارنىڭكى بېسىمىنىڭ تۈپەيلىدىن ھىجرەت قىلىشقا ئىمكان تاپالمىغان كىشىلەردىن باشقا ھەممەيلەن ئاساسەن مەدىنىگە ھىجرەت قىلىپ بولغانىدى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇسۇلمانلارغا مەدىنىنى ئادرېس كۆرسىتىشى، مەدىنىدىكى مۇسۇلمانلار ئانداق بىر پىداكارلىق ۋەدىنى ئالغاندىن كېيىن، مەككىدىكى مۇسۇلمانلار ئاشۇ يەرگە بىر ئورۇنغا توپلىشىپ، ئىسلامغا چوڭ بىر قوشۇننى شەكىللەندۈرۈش، بىر كۈچ شەكىللەندۈرۈشتە. مۇشۇ مەقسەتتە مەدىنىگە ھىجرەت قىلىپ ماڭغان بولدى. مانا بۇ ئىككىنچى يىللىق ئەقەبە بەيئەتتىن كېيىن مەككىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى مۇسۇلمانلار مەدىنىگە ھىجرەت قىلدى. ئەمدى بۇ ھىجرەت دېگەن بۇ كەلىمىنى قىسقىچە تونۇشتۇرۇش لازىم. ھىجرەت نېمە دېمەكچى؟ ھىجرەت دېگەن ئۆزىنى قۇتقۇزۇش ئۈچۈن ئۆزىنىڭ تۇغۇلۇپ چوڭ بولغان ئۆزىنىڭ قەدىرلىك ۋەتىنى، ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقان، قەۋمى-قېرىنداشلىرى، ئۆزىنىڭ مال-مۈلكى، بارلىق نەرسىدىن كېچىش، بارلىق نەرسىنى پىدا قىلىش دېگەن بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىكى ساھابىلەر مانا بۇ پىداكارلىقنى تاللاپ چىقتى. بۇنىڭ بىلەن قوشلاپ، ماڭىدىغان يول مەككە بىلەن مەدىنىنىڭ ئارىلىقىدا تەقرىبەن 500 كىلومېتىر يول. يولدا ھەر تۈرلۈك خەتەرلەرگە دۇچ كېلىشى مۇمكىن. ھەر تۈرلۈك خەتەرلەرگە. ھەر تۈرلۈك خەتەرلەرگە دۇچ كېلىشكە قارىماي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى ساھابىلەر يۇقىرىدا دېيىلگەن مۇددەتنىڭ ئىچىدە ھەممە نەرسىدىن كېچىپ، پەقەت جېنىنىلا قۇتقۇزۇپ، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلدى. رەسۇلۇللانىڭ ئەتراپىدىكى ئەڭ يېقىن كىشىلەردىن ئەبۇ بەكرى سىددىق بىلەن ئەلى قېلىپ قالدى. باشقا ئىمكانسىز قالغانلار قالدى. مانا بۇ مەككىدىن مەدىنىگە كەڭدىر ھىجرەتنىڭ باشلىنىشى بۇ. ئەنە مۇشۇ ھىجرەت جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرىنىڭ ئىچىدىن نۇرغۇنلىغان كىشىلەر ئوخشىمىغان شەكىلدە ئەزىيەتلەرگە يولۇققانلىق. شۇ ئەزىيەتلەرگە يولۇققاننىڭ بېشىدا شۇ مۇھاجىرنىڭ ئىچىدىن ئەبۇ سەلەمە بار. ئەمدى ئەبۇ سەلەمە ئايالى، بالىسى ئېلىپ ھىجرەتكە چىققانلىق. ئەمدى ئەبۇ سەلەمىنىڭ قىلغان ھىجرىتىدىن ئەقەبە بەيئەتتىن بىر يىل بۇرۇن ئىدى. بىر يىل بۇرۇن. ھىجرەتكە چىققانلىق، ھىجرەتكە چىقىپ مېڭىش جەريانىدا ئايالىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى توسقۇنلۇق قىلدى. ئارىلىقتا نۇرغۇن ھادىسىلەر بولدى. بىز ئۇنى ئىلگىرىكى بىر دەرستە ئوسمان ئىبنى تەلھەدىن ئىبارەت بىر مۇشرىكنىڭ ئەبۇ سەلەمىنىڭ ئايالىنى مەككىدىن مەدىنىگىچە خاتىرجەم ئاپىرىپ قويۇپ قايتىپ كەلگەنلىكتىن ئىبارەت بۇ قىسسىنى سۆزلەش دەپ بولغان. ئۇنىڭغا كىرمەيمىز. شۇڭا ئەبۇ سەلەمە بۇ شەكىلدە نۇرغۇنلىغان ئەزىيەتلەرگە دۇچ كەلدى. ئۇنىڭدىن باشقا سۇھەيب، مانا بۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش جەريانىدا ئېغىر قىيىنچىلىققا دۇچ كەلگەن ساھابىنىڭ بىرسى. مۇشۇ مۇھاجىرنىڭ ئۆرنەك مىسال تەرىقىسىدە ئىككى-ئۈچ مىسال دەپ ئۆتمەكچى. سۇھەيب مەككىگە سىرتتىن كېلىپ ئولتۇراقلىشىپ قالغان كىشىنىڭ بىرسى. مانداقچە ئېيتقاندا مەككىگە ياقا يۇرتلۇق. ئەمدى مەككىدە ياشاش ئىمكانىيىتى بولمىغاچقا، بۇ شەكىلدە مەككىنى تاشلاپ مەدىنىگە ھىجرەت قىلىش تەييار بولدى. تەييار بولغاندا بۇنى، بۇنىڭ ئەتراپتا قوشنا ياشايدىغان مۇشرىكلەر ئۇقىدۇ ئەمدى. ئۇققاندىن كېيىن سۇھەيبنى بۇلار قورشاپ سىقىشتۇرۇۋالدۇق. سەن ئەجەبا مەككىگە كەلگەن ۋاقتىڭدا ھېچ نەرسەڭ يوق، بىر يالاڭتۇش كەلگەنتىڭ سەن قەلەندەر. مەككىدە بىزنىڭ سايىمىزدا ياشاپ، نۇرغۇن مال-دۇنياغا ئېرىشتىڭ، نۇرغۇن ئىجتىمائىي ئورۇنغا، ئوبرازغا ئېرىشتىڭ. ئەمدى سەن تېخى مۇشۇ مال-دۇنيا ھەممىنى ئېلىپ، ھىجرەتكە چىقىپ كەتمەكچىما؟ بۇنى قەتئىي يول قويمايمىز ساڭا، دەپ سۇھەيبكە مۇشۇ شەكىلدە تەھدىت سالدى. تەھدىت سالسا سۇھەيب، ئۇنداق بولسا، مېنىڭ مۇشۇ سىزنىڭ سايەڭدە تاپقان مال-دۇنيا، ئېرىشكەن ھەممە نەرسەم قالسۇن، سىزگە بېرىۋېتەي بۇنى. مېنىڭ جېنىمنى ئېلىپ چىقىپ كەتكىلى قويۇڭلار. مەن جېنىمنى ئېلىپلا مەككىدىن چىقىپ كېتەي، بۇنىڭغا ماقۇل دەمسىلەر دېگەن. ئۇنداق بولسا مەيلى، ھەممە نەرسەڭنى قويۇپ، جېنىڭنى ئېلىپلا چىقىپ كەتسەڭ مەيلى، دېدى. سۇھەيب مەككىنىڭ مۇشرىكلىرى بىلەن مۇشۇ شەكىلدە سودىلاشتى. سودىلىشىپ، ھەممە نەرسىنى تاشلاپ، جېنىنى ئېلىپلا چىقىپ كەتتى. بۇ قىسسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېتىگلىك. سۇھەيب مۇنداق بىر قىسمەتكە دۇچ كېلىپ، ھەممە نەرسىدىن كېچىپ، مەدىنىگە ھىجرەت قىلىپ ماڭدى دېگەن سۇھەيب پەيغەمبەر ئەلەيھىسسالام رەبىھە سۇھەيب دەپ كېتىلىك. سۇھەيب ئەڭ پايدىلىق تىجارەتنى قىپتۇ. مانا سۇھەيبنىڭ بۇ تىجارىتى ئەڭ پايدىلىق تىجارەت دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇھەيبنى تەكرار ئالقىشلىدى. ئەنە بۇ شۇنىڭدىن 1400 نەچچە يىل بۇرۇن بولغان ھادىسە. مۇشۇنىڭغا ئوخشايدىغان قىسمەتلەرگە بىزنىڭ مۇشۇ كۈنلىرىمىزدە بىز شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى بولۇش بىز دۇچ كېلىۋاتىمىز. بىزنىڭ نۇرغۇن قېرىنداشلىرىمىز يېقىنقى 2-3 يىلنىڭ مابەينىدە تاپقان تەگەنلىرىنى قاچاقچى يو، بۇلاڭچى بۇنىڭغا بېرىپ، پەقەت جېنىنى قۇتقۇزالىغان جېنى بىلەن ئائىلە بالا چاقىسىنى ئېلىپلا، پۈتۈن ھەممە نەرسىنى خىتايغا تاشلاپ بېرىپ، جېنىنى قۇتقۇزۇپ چىقىشقا مەجبۇر بولدى. نۇرغۇنلىغان قېرىنداش بۇ شەكىلدە ھىجرەت قىلدى. ئەنە بۇ ئەھلى كۇپرنىڭ مۇسۇلمانلارغا بولغان زۇلمى، زوراۋانلىقى ئۇ ئەينى ۋاقىتتىكى تۈگىمەگلىك، بۈگۈنكى مۇشۇ كۈنلەردە داۋاملىشىۋاتىدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش، بەلكى بەزى ئۇنىڭدىن ئېغىر ئەھۋاللار. بىزنىڭ نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭ تاپقان مال-دۇنياسى، نۇرغۇنلىغان قىلىۋاتقان تىجارەتلىرى، جەمئىيەتتىكى ئىجتىمائىي ئورنى، باياشات تۇرمۇش، ھەممىنى تاشلاپ، پەقەت جاننى ئالقان قىلىپ چىقىۋاتىدۇ. مانا بۇ ئۆزىنىڭ سەۋەب نېمە؟ خاتىرجەم ئاللاغا ئىبادەت قىلالايدىغان بىر پۇرسەتنى تېپىش، بولسا ئاللانىڭ دىنىغا، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىدىغان بىر ئىمكان تېپىش ئۈچۈن. بۇ ناھايىتى ياخشى بىر پىداكارلىق، ئالقىشلىنىشقا تېگىشلىك ياخشى روھ. ئەمما ئوخشىمايدىغان كىچىككىنە يېرى بار. ئوخشىمايدىغان يېرى، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدا ھىجرەت قىلغان مۇسۇلمانلار مەلۇم بىر نۇقتىغا توپلىنىپ، كوچىلاپ ئۇيۇشۇپ، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، شۇ مۇسۇلمانلارغا ئەزىيەت بەرگەن زوراۋانلىق قىلغان كۈچنى تامامەن تارمار قىلىش، ئۇنىڭدىن ئىنتىقام ئالىدىغان مەقسەت ئىدى. مائەلەسەپ، بىزنىڭ كۈنىمىزدىكى ما پىداكارلىق كۆرسىتىۋاتقان قېرىنداشلارنىڭ ما چۈشەنچە، ما روھ كەم بولۇپ قالغانلىقى. بۇنى بىر نۇقتىغا مەركەزلەشتۈرۈش مۇمكىن. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەتراپىدىن ھىجرەت قىلىپ مېڭىۋاتقان مۇسۇلمانلاردا ۋاقىت غايە بارتتى. مەلۇم بىر غايە. ئۇ غايە بولسا نېمە؟ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇسۇلمانلارنى ئىززەتكە، شەرەپكە، خاتىرجەملىككە ئېرىشىش، زۇلۇم زوراۋانلىقتىن قۇتقۇزىدىغان غايە بىلەن ھىجرەت قىلغان. مۇشۇ دەۋردە ھىجرەت قىلغانلار مەگەر ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇسۇلمانلارنى زاۋالدىن، ھالاكەتتىن، خار-زارلىقتىن قۇتقۇزۇش نىيىتىدە ئاينىدا پىداكارلىق كۆرسىتىپ چىقسا، پەۋقۇلئاددە ئالقىشلىنىدىغان ياخشى ئىش. شۇ شەكىلدە يولنى داۋاملاشتۇرۇش لازىم. ئەمما ھىجرەت قىلىپ چىقىپ، ئۇنداق بىر غايىنى تۇرغۇزماي، نەدە بىر ئاسانراق قىينالماي، جاپا تارتماي ئۆلۈۋالغىلى بولىدىغان يەر بولسا، شۇ يەرگە بېرىپ ئۆلۈۋالسام بولاتتى دېگەن مەقسەتتە ھىجرەت قىلىپ قاپ قالسام، ئانا غايە جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىنىڭ قىلغان ھىجرەتتىن چەتلەپ كەتكەن بولىدۇ-دە. بۇ غايىنى ئېنىق تۇرغۇزۇش لازىم. بۇ غايە، بىرى ئاللاغا خاتىرجەم ئىبادەت قىلالايدىغان پۇرسەتنى يارىتىش، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن، مۇسۇلمانلارنى زاۋال، خار-زارلىقتىن قۇتقۇزۇش ئۈچۈن خىزمەت قىلىدىغان غايە بىلەن ھىجرەت قىلىنغان. مانا بۇ شەكىلدە قىلىنغان ھىجرەت، مانا بىر مۇئمىن مۇسۇلمان قىلىشقا تېگىشلىك ئىبادەتنىڭ ئەڭ شەرەپلىك، ئەڭ كاتتىسىنىڭ بىرى. شۇ شەكىلدە شۇ ھىجرەت جەريانىدا ئۇنىڭ ئۈستىدە توختىلىشقا تېگىشلىك مىساللارنىڭ بىرى ھەزرىتى ئۆمەرنىڭكى مەسىلىسى. ئۆمەر ئىبن خەتتاب، ئەيياش ئىبن رەبىئە، ھىشام ئىبن ئاس، بۇ ئۈچەيلەن بىللە پۈتۈشۈپ، مەككىدىن مەدىنىگە بىللە ھىجرەت قىلىشقا پۈتۈشىدۇ. مەككىنىڭ سىرتىدا مەلۇم بىر كۈن سەھەر ۋاقتىدا كۆرۈشىدىغانغا، شۇ يەردە بىللە مەدىنىگە ھىجرەت قىلىدىغانغا پۈتۈشىدۇ. پۈتۈشكەندىن كېيىن ھىشام مەلۇم بىر سەۋەب بىلەن پۈتۈشكەن، ۋەدىلەشكەن ئورۇنغا كېلەلمەي قېلىپ قالىدۇ. ئەيياش دېگەن ئورۇنغا دېگەن سائەت يېتىپ كېلىپ، ھەزرىتى ئۆمەر بىلەن بىللە ئىككىيلەن مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كېلىدۇ ئەمدى. ئىككىيلەن شۇ مەدىنىگە يېتىپ كېلىپ، قۇباغا چۈشۈپ تۇرۇشىغا، ھەزرىتى ئۆمەر بىلەن ئەيياش. ئەمدى بۇ ئەيياشنىڭ ئانا بىر تۇغقانلىرىنىڭ ئىچىدىن ئىككى كىشى، ئەبۇ جەھىل بىلەن ھارىس. ئەبۇ جەھىل بىلەن ھارىس ئەيياشنىڭ قېشىغا كېلىدۇ. كېلىپ، ئەمدى ئەبۇ جەھىل ئالدىنقى دەرستە دېيىلىپ ئۆتكەندەك، قۇرەيشنىڭ كاتتا تاغۇتلىرىنىڭ ئەڭ چوڭلىرىنىڭ بىرسى. ئىسلامغا ئەڭ ئەشەددىي دۈشمەنلىك قىلىپ كېلىۋاتقان ئەبلەخنىڭ بىرسى. بۇ ئىككىسى ئەيياشنىڭ قېشىغا كېلىپ، ئەمدى ئانىمىز قەسەم قىلدى. قەسەم، ئاشۇ ئەيياشنى كۆممىگۈچە مەن بېشىمنى تارىمايمەن. مەن ھېچقانداق سايىدە سايىدىمايمەن، شۇ ئاپتاپتا ئۆلەپ تۈگەيمەنكىن، ئەيياش كەلمىسە مەن مۇشۇ قىلمايمەن دەپ قەسەم قىلدىم. ئەمدى ئانىمىز مانداق ئېچىنىشلىق ئەھۋالدا قېلىپ قالدىم. سەن بېرىپ ئانىمىزنىڭ ئاشۇ قەسىمى ئەمەلگە ئېشىپ قالسۇن، شۇنىڭغا كۆرۈنۈپ ئاندىن كېيىن ئۆزۈڭ بىلگەننى قىلساڭ دەپ. قايتىپ كېتىشنى تەشەببۇس قىلدى. ھەزرىتى ئۆمەر ئۆزىنىڭكى سەزگۈرلۈك، ھوشيارلىق قابىلىيىتى بويىچە ئەيياشنى دەرھال ئەگەلەندى. ئەي ئەيياش، بۇ ئەبۇ جەھىل بىلەن بۇ ئىككىسى ھارىس سېنى ئالدىماقچى بۇلار. سېنى ئالداپ ئاپىرىپ، سېنى دىندىن ئازدۇرۇشقا مەجبۇرلىماقچى، سېنى قىينىماقچى. سەن بۇ ئىككىسىنىڭ گېپىگە ئالدانما. ئاناڭ بېشى پىچىق قىلسا ۋاقىت بېشىنى تارايدۇ. ئاپتاپ تازا مەككىنىڭ ئاپتىپى چىقىپ، كۆيگىلى تۇرسا سايىداشقا مەجبۇر بولىدۇ. ئۇنى قويغىن، ما ئىككىسىنىڭ گېپىگە ئىشەنمە دەپ تەۋسىيە قىلدى. ئەمما ئەيياش ئانىسى بولغاچقا، ئەنە ياشانغان ئادەم ئانىسىغا ئىچ ئاغرىپ چىدىماي قاپ قالدى. مەن ئانامغا قايتىپ بېرىپ، ئانام بىلەن بىر كۆرۈشۈپ، ئانامنىڭ قەسىمى كۈچكە يوق قالسۇن، بىر ئامال قىلىپ كېلىۋېرىمەن دېگەن نىيەتتە يولغا چىققىلى تەييار. ھەزرىتى ئۆمەر، مېنىڭ گېپىمگە ئۇنىماي قالدىڭ. ئەمما ئۇنداق بولسا ئىختىيارىڭ بار. ما مېنىڭ تۆگەم ناھايىتى راۋان، ياخشى تۆگەم. مېنىڭ تۆگەمگە مىنىپ ماڭ. ئەگەر بىر ئىش بولۇپ قاپ قالسا، تۆگە مىنىپ ئۆزۈڭنى قۇتقۇزۇپ قىلىپ قالارسەن، دەپ ئۆزىنىڭ تۆگىسىنى بېرىپ يولغا ساپ قويدى. ئەنە بۇ ئەبۇ جەھىل بىلەن ھارىس ئىككىسى ئەيياش ئېلىپ بىللە قايتىپ، مەدىنىدىن مەككىگە يولغا چىقىدۇ ئەمدى. يولنىڭ مەلۇم بىر ئارىلىق كەلگەندىن كېيىن ئەبۇ جەھىل مەككىگە يېقىنلاشقاندىن كېيىن، ئۇستىلىق ئىشلىتىپ، ئەيياشنىڭ ئانىڭغا ئىشەنگەن پۇرسەتتىن پايدىلىنىپ، مېنىڭ تۆگەم جىق، مېنى ئەزىيەت قىلىپ، يامان ھاندۇرۇۋەتتىم، سېنىڭ تۆگەڭگە بىللە مىنىۋالساق دەپ ئىلتىماس قىلاتتى. ئەيياش، ھەي، بوپتۇ، ماقۇل. ئانا تەرەپتىن تۇغقان ئەمەسمۇ؟ تۇغقان بولغاندىن كېيىن، ھە، ماقۇل دەپ، ئۇنى تۆگىسىگە مىندۈرۈۋېلىشى يەرگە چۈشۈردى تۆگىدىن. ئۇنىڭ تۆگىسى چۈشۈرۈڭ، شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئىككىسى ھارىس بىلەن ئەبۇ جەھىل بىرلىشىپ، ئەيياشنى تۇتۇپ باغلاپ، ناھايىتى ئېغىر ئەزىيەت قىلىپ، پۈتۈن ئەھلى مەككىنىڭ ھەممىسى توپلىشىۋاتقان پەيتتە توغرىلاپ تۇرۇپ، كۈندۈزدىن ناھايىتى خار-زار ئەزىيەت قىلغان ھالەتتە سۆرەپ ئەكىرىپ، خەلقنىڭ ئالدىدا ئەيياشنى. ئەي مەككە خەلقى، بىزنىڭ جەمەتىمىزدىن ما ئەقىلسىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان كېلىپ، ئەقلى كېتىپ قالىپ، بىز مەدىنىگە تۇتۇپ ئەكىرىپ، بۇنى مۇشۇنداق جازا ئالدۇق. سىز ھەر قاندىقىڭلار، سىزنىڭ ئىچىڭدىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىپ كېتىپ قالغان مۇشۇنداق جازا ئېلىشىڭ لازىم دەپ سازايى قىلدىم. شۇ جەرياندىن ئەيياش مەدىنىگە كەپ بولغاندىن ئانىسىغا ئىچ ئاغرىتىمەن دەپ بېرىپ، نۇرغۇنلىغان ئەزىيەتلەرگە يولۇقىدۇ. ئەنە بۇ شۇ ھىجرەت جەريانىدا ساھابىلەرنىڭ دۇچ كەلگەن ئەزىيەتلەردىن مەلۇم بىر مىسال. ئەمدى گەپنى ئۇزارتماسلىق ئۈچۈن مۇشۇ ئورۇندا توختىمىز. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەبۇ بەكرى، ئەلىدىن باشقا، ئۇنىڭدىن باشقا ئىمكان تاپالمىغان باشقا مۇسۇلمانلارنىڭ ھەممىسى 2.5 ئاي، 3 ئايچە تامامەن مەككىدىن مەدىنىگە مۇنداق قىيىن شارائىتتا، قىيىنچىلىققا ھىجرەت قىلىپ بولغانتى دەيدۇ ئىبن ھىشام. ئەنە ئۈچەيلەن قېلىپ قېلىشتىن ئەلى زاتەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوغلىنىڭ ئورنىدا خىزمەت قىلىپ بىللە تۇرۇقلۇق، ئۇنىڭ ئۆتەيدىغان ۋەزىپىسى بولغاچ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۇتۇپ قېلىقلىق. ئەبۇ بەكرى سىددىق ھىجرەت قىلىشقا تەييار بولغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈتۈپ تۇرغىن. ماڭا ئاللا ئىزنى بېرىپ قاپ قالسا، مەن ھىجرەت قىلىشىم مۇمكىن دېگىلىك. ئۆشە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇھىم بىر نۇقتىغا دىققەت قىلغىلىق. ئەينى ۋاقىتتا پەيغەمبەر يۇنۇس ئەلەيھىسسالام ئاللانىڭ ئىزنىسىز پەيغەمبەرلىك ۋەزىپىسى تاپشۇرۇلغان ئورنىنى تاشلاپ چىقىپ كەتكەن بولغاچقا، ئاللانىڭ مەلۇم بىر ئەگەرلەندۈرۈشىگە ئۇچرىغانىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئورۇندا پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى يەتكۈزۈشكە ئاللا تەرەپتىن تاپشۇرۇلغان بولغاچقا، ئاشۇنچىۋالا ئەزىيەت، خەتەرگە يولۇققان بولسىمۇ، ئاللا ھىجرەتكە ئىزنى بەرمەي قاپ قالسا، مۇشۇ يەردە تۇرىمەن دەپ قەتئىي تۇرۇقلۇق. ھىجرەتكە ئاللانىڭ ئىزنى بېرىش ئۈمىدى بار-دە. شۇڭا ئەبۇ بەكرى سىددىققا، مەنمۇ ئاللادىن ئىزنى كۈتۈۋاتىمەن، ئاللا ئىزنى قىلىپ قالسا بىللە ھىجرەت قىلساق دېگەن، ئۇنداق بولسا مەن ساقلايمەن دەپ ئەبۇ بەكرى سىددىق سەپەرنىڭ تەييارلىقى رەسۇلۇللانى كۈتۈپ بۇ شەكىلدە قېلىپ قالىدۇ. ئاندىن قىسمەن ئىمكان تاپالمىغان مۇسۇلمانلار بۇ قىلىقلىق. بۇ شەكىلدە مۇسۇلمانلارنىڭ كۆپ قىسمىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھىجرەتتىن بۇرۇن مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كېلىپ ئورۇنلىشىدۇ. ھىجرەت كەلگەندىن كېيىن مەدىنىدىكى مۇسۇلمانلار ناھايىتى قىزغىن قارشىلىدى. ئۇ ئايرىم بىر تېما، بۇنىڭغا كىرمەيمىز. ئەمدى مۇسۇلمانلارغا بۇ سەرگۈزەشتنى بېسىپ ئۆتەپتۇ. مۇشرىك نېمە ئىش قىلدى؟ ئەمدى مۇسۇلمانلارنىڭ كۆپ قىسمىسى مەدىنىگە ھىجرەتنى قىلىپ، ئايەت مەدىنىدە بار مۇسۇلمانلارنىڭ سانى كۆپىگۈلۈك، يەردە يېڭى مۇسۇلمانلار بېرىغلىق. تامامەن بىر ئىسلامىي شەھەر، ئىسلامىي كۈچ، بىر ئىسلامىي قوشۇن شەكىللىنىۋېتىدۇ. بۇ ئەھۋالنىڭ ھەممىنى قۇرەيش بىر-بىرلەپ كۆزىتىپ تۇرغۇلۇق. ئۇنىڭ ئۈستىگە بۇ مۇھاجىرلار ھەممەيلەن خەزرەج، ئەۋستىن ئىبارەت بىر ئىككى قەبىلىنىڭكى خەلقىنىڭ ئەنسارلىق قىلىشى بىلەن مەدىنىگە ئورۇنلىشىپتۇ. ئەمدى مەدىنە تا يەمەندىن باشلاپ شامغىچە بولغان ئارىلىقتىكى ئەڭ مۇھىم ئىستراتېگىيەلىك ئورۇننىڭ بىرسى. چۈنكى قۇرەيشنىڭ ئاساسىي كىرىمى تىجارەتتىن كېلىدۇ. قۇرەيشنىڭ تىجارەتتىن كۆپ قىسمىسى شام بىلەن بولاقلىق. ئۇ شامغا بېرىش ئۈچۈن چوقۇم مەدىنىدىن چۈش كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىككى تۈرلۈك، بەلكى ئۈچ تۈرلۈك تەھدىتنى ھېس قىلىدۇ قۇرەيش. بىرى، بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى تىجارىتىمىز زىيانغا ئۇچراپ، ئىقتىسادىي جەھەتتىن كىرىزىسكە كىرىپ قالىمىز. ئىككىنچىدىن، ئەگەر مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى مۇسۇلمانلار كۈچەيسە، ئۇ بۇنىڭدىن كېيىن بىزگە چوڭ بىر تەھدىت بولۇپ چىقىدۇ. ئۈچىنچىدىن، بىز ئىسلام دىنىنى باش چىقارتماسلىق، قولىمىزدىكى سىياسىي ۋە ئىقتىسادىي ئورۇننى قولىمىزدىن چىقارماسلىقتىن ئىبارەت مو غايىگە يېتەلمەي قېلىپ قالىمىز. تەدرىجىي كۈنلەرنىڭ بىرىدە بۇلار كۈچىيىپ كېلىپ، بىزنى يەر بىلەن يەكسان قىلىپ، مەككىنىڭ ھاكىمىيىتىنى قولىمىزدىن ئەپ كېتىدۇ بۇلار. ئۇنداق بولغاندىكىن ناھايىتى جىددىي تەدبىر قوللىنىش لازىم دېگەن بۇنىڭكى كويدا ئىدى. قۇرەيش بۇنىڭغا باش قاتۇرغۇلۇق. ئەمدى قانداق قىلىمىز؟ بىز ئەندىشە قىلغان چوڭ بىر خەتەرلىك ئىش بولۇپ قالدى. مەدىنىدە نۇرغۇن بۇ كىشى بەيئەت قىلدى. بۇ يەردە بار مۇسۇلمانلار مەدىنىدە توپلاندى. ئەمدى مەسىلىنى قانداق بىر تەرەپ قىلىش لازىم؟ ئەمدى بۇلار بۇ مەسىلىنىڭ، ئىشنىڭ ناھايىتى جىددىي، پەۋقۇلئاددە چوڭ خەتەرلىكىنى ھېس قىلغاچقا، قۇرەيشنىڭ پۈتۈن قەبىلىلىرىنىڭ ھەممىدىن ۋەكىل قاتناشتۇرغۇزۇپ، قۇرەيش تۇنجى قېتىم دارىننەدۋىدە مۇشۇ مەسىلىنى قانداق بىر تەرەپ قىلىش ھەققىدە كېڭەش يىغىنى، قۇرۇلتاي ئېچىقلىق. قۇرەيشنىڭ چوڭ پارلامېنتىسى شۇ ۋاقىتتا ئېچىلىقلىق. ئەمدى بۇ قۇرەيشنىڭ شۇ دارىننەدۋىدىكى يىغىنى ئەقەبە بەيئەتتىن 2.5 ئاي كەينىدە دەيدۇ راۋىيلار. تارىخشۇناسلار بۇنى 2.5 ئاي ئۆتكەندىن كېيىن قۇرەيش نەق شۇ مۇسۇلمانلار كۆپ ھىجرەت قىلىپ بولاپ تۇرۇشىغا، شۇ كېڭەشكە ھەممە قەبىلىدىن ئادەم قاتناشتۇرغۇزۇپ، ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ مەسىلىسىنى قانداق بىر تەرەپ قىلىمىز؟ ئەمدى بۇنىڭدىن كېيىن بىزگە ئەڭ چوڭ بىر تەھدىت، چوڭ خەتەر كۆزىمىزگە كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ. مۇشۇ مەسىلىنى قانداق بىر تەرەپ قىلىمىز؟ دېگەن مەسىلە ھەققىدە بۇلار توپلىشىدۇ. توپلىشىپ، ناھايىتى ئۇزۇن دەتالاش، مۇنازىرە بولاپ، بۇ ھەقتە بۇنىڭكى قۇرەيشنىڭ شۇ ۋاقىتتىكى دارىننەدۋىدىكى يىغىنىغا نۇرغۇنلىغان قۇرەيشنىڭكى كاتتىلىرى قاتنىشىدۇ. يەنى بۇ سەپەر ئېيىنىڭ 26-كۈنى ئىدى، پەيشەنبە كۈنىدىكى سەپەر ئېيىنىڭكى 26-كۈنى. پەيغەمبەرلىكنىڭكى 14-يىلى. يەنى بۇ سېنتەبىرنىڭ 12-گە توغرا كېلەتتى. 622 مىلادىي بويىچە سېنتەبىرنىڭ 12-كۈنى توغرا كەلگەنتى. ئەمما ئانداق بىر چوڭ خەتەرنى ھېس قىلغاندىكىن بۇلار مۇشۇ تارىختا چوڭ قۇرۇلتاي چاقىرىپ، قۇرۇلتايدا ناھايىتى ئۇزۇن بەھس مۇنازىرە قىلىپ، بۇ مەسىلىنى قانداق بىر تەرەپ قىلىمىز دېگەن مەسىلە ھەققىدە. بۇنىڭغا بىر قانچە تۈرلۈك پىكىرلەر ئوتتۇرىغا قويۇلىدۇ. ئوتتۇرىغا قويۇلغان پىكىرنىڭ بىرسى، شۇ قۇرۇلتايغا قاتناشقانلار بۇ مەسىلىنى قانداق بىر تەرەپ قىلىمىز دېگەن مەسىلە ھەققىدە ھەر خىل پىكىر ئوتتۇرىغا چىقىدۇ. شۇ پىكىرلەرنىڭ بىرسى، مەسىلەن، ئەبۇل ئەسۋەدنىڭ پىكرى. ئەبۇل ئەسۋەد، بىز مۇھەممەد ئەلەيھىسسالامنى قوغلاپ چىقىرىپ پالىۋېتەيلى. مۇشۇ ئارىدا تامامەن بۇ ئادەمدىن بىز قۇتۇلايلى. بۇ بىزدىن قۇتۇلسۇن. مۇشۇ شەكىلدە مەسىلىنى بىر تەرەپ قىلايلى، دەپ ما پىكىرنى ئوتتۇرىغا قويدى. ئەنە بۇنىڭغا شۇ يىغىنغا قاتناشقان ئىبلىس مەسەللىك قۇرەيشنىڭ كاتتىلىرىنىڭ ئىچىدىن مۇتلەق كۆپ قىسمىسى، ياق، بۇ پىكىر توغرا ئەمەس دەيدۇ. قانداق دېسەم، بۇنى بىز ئىچىمىزدىن قوغلاپ چىقارغاندىن كېيىن، بۇرۇن بارىدۇ مەدىنىگە. بۇ گېپىنىڭ بۇنداق پاساھىتى، بۇنداق تەسىرلىك گەپ قىلىش مۇئامىلىسىنىڭ بۇنداق سىلىقلىقى، ئىدارىي جەھەتتە بۇ يۇقىرى قابىلىيىتى بىلەن ئازغىنە پۇرسەتتە ئەڭ چوڭ كۈچلەر ئۇيۇشۇپ كېلىپ، بىزنى يەر بىلەن يەكسان قىلىدۇ بۇ. ئاجايىپ چوڭ خەتەرلىك بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئىچىمىزدىن چىقىرىش قەتئىي بولمايدۇ، بۇ پىكىر رەت قىلىندى. ئىككىنچى قېتىمدا ئەبۇل مۇختەرى ئۇ پىكىرنى، ئۇنداق بولسا، بىز بۇنى قاماپ قويايلى. تۆمۈردىن بىر زىندان ياساپ، تۆمۈرنىڭ ئىچىگە قاماپ بۇنى، داۋاملىق ئەتراپتا قورشاۋدا تۇرۇپ، سىرتتىكى ئادەمنىڭ تامامەن ئالاقىسىنى كېسىپ، ھېچقانداق ئادەمگە يولاقلىماي بۇنى مۇشۇ شەكىلدە ئىلگىرى نۇرغۇن نابىغىغا ئوخشاش شائىرنى بىز مۇنداق قاماپ، خەققە ئارىلاشتۇرماي، ئۆلەپ ئۆلتۈرۈپ يوقىتىۋاتقان ئاشۇلارغا ئوخشاش مۇنداق قاماپ يوقىتىۋېتەيلى بۇنى دەيدۇ. دېگەندىن كېيىن شۇ يىغىن قاتناشقانلىرىنىڭ ئىچىدە ھازىر بۇ پىكىرمۇ توغرا ئەمەس. قانداق دېسەم، بۇنىڭ ئادەملىرى پەۋقۇلئاددە مۇخلىس بۇنىڭغا. پەۋقۇلئاددە مۇخلىس. مىڭ تۆمۈر ئۆيگە قاماپ قويغان بىلەن، مۇشۇنىڭ مۇخلىسلىرى بىز غەپلەتتە قالغان پۇرسەتتىن پايدىلىنىپ، ئۇ تۆمۈر ئۆينى چېقىپ كىرىپ، قۇتقۇزۇپ ئاپ قېچىشى مۇمكىن. يەنى قۇتۇلالمايمىز بۇنىڭدىن. بۇ پىكىرمۇ بولمايدۇ. ئەڭ ئاخىرىدا قۇرەيشنىڭ شۇ يىغىنغا قاتناشقان ئەبلەخ ئەڭ ئەشەددىي مۇجرىم ئەبۇ جەھىل دېگەنكۇ، مېنىڭ پىكرىم بار دەيدۇ. ئەمدى پىكرىڭنى ئوتتۇرىغا قويە دېگەن، مېنىڭ پىكرىم شۇ بولغاندا، بىز قۇرەيشنىڭ ھەممە قەبىلە توپلاندۇق ھازىر. ھەممە قەبىلىدىن پەۋقۇلئاددە جاسارەتلىك، ئالاھىدە ئىززەت ئابرۇيلۇق، ئالاھىدە يۇقىرى نەسەبكە ئىگە ياشتىن بىردىن ياشنى چىقىرايلى. ھەر بىر قەبىلە بىردىن ياشنى چىقارسۇن. بۇ ياشنىڭ ئورنىغا ئەڭ ئۆتكۈر قىلىچتىن بىردىن قىلىچنى تۇتقۇزايلى. مۇشۇ ياشنى توپلىشىپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۆيىنىڭ ئالدىدا ساقلاپ تۇرسۇن. ئۇ ئىشىكتىن چىققان ئاندا ھەممەيلەن بىرلا ئاندا قول سالسۇن. قول سالغاندىن كېيىن ھەممە قەبىلە تەڭ ئابدۇمەنناپ جەمەتىنىڭ بىرىنى ئۆلتۈرگەندىكىن، ئابدۇمەنناپ جەمەتى پۈتۈن قەبىلىلەرگە قارشى ئۇرۇش ئېچىشقا قادىر بولالمايدۇ. بىزدىن دىيەت ئېلىشقا مەجبۇر بولىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دىيىتىنى تۆلەپ بېرىپ قۇتۇلىمىز. ئاشۇ بۇ ئادەم يوقىتىۋاتقاندىن كېيىن دەۋەت شۇ يەردە ئۈزۈلۈپ قالىدۇ. بىزگە بولغان تەھدىتمۇ تۈگەيدۇ. مۇشۇ شەكىلدە ھەل قىلايلى دېگەن پىكىر ئوتتۇرىغا قويدى ئەبۇ جەھىل. ئانا يىغىن قاتناشقانلار ھەممىسى بۇ بولىدىغان پىكىركەن دەپ ئەبۇ جەھىلنىڭ بۇ پىكرىنى قارار قىلىدۇ. شۇ ئەبۇ جەھىلنىڭ شۇ پىكرى بويىچە قۇرەيشنىڭكى ھەممە قەبىلىدىن بىردىن ناھايىتى جاسارەتلىك ياشنى تاللاپ، ئۆتكۈر قىلىچنى تۇتقۇزۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشىكتىن چىققان ئاندا يوقىتىۋېتىش ئۈچۈن شۇ پىلان تۈزۈلۈپ، دەرھال بۇنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيىسىنىڭ ئەتراپىغا بۇلارنى ئورۇنلاشتۇردى. مەسىلەن، ھازىر بىزنىڭ كۈنىمىزدە ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ بەسىرىتىنى ئاشۇرۇش، مۇسۇلمانلارنى غەپلەت ئۇيقۇسىدىن ئويغىتىش ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان پەيغەمبىرىمىزنىڭ ھەقىقىي ۋارىسى بولغان بەزى قېرىنداشلارنى ھازىرقى خىتاي تاجاۋۇزچىلىرى زومىگەرلىرى مۇشۇ خەلقتىن ئايرىۋېتىش، ئاشۇ تۈرمىدە سېسىپ يوق قىلىۋېتىش تاكتىكىسىنى قوللىنىغلىق. مەسىلەن، بىزنىڭ بەزى قېرىنداشلىرىمىز كېرەم قارىمغا ئوخشاش 26 يىلنىڭ مابەينىدە تۈرمىدە يېتىۋاتىدۇ. 26 يىلنىڭ مابەينىدە. ئۇنىڭ جىنايىتى نېمە؟ ھەقنى خەلققە چۈشەندۈرۈش. ھەقنى چۈشەندۈرۈش، خەلقنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن جېنى، مېلى، ھەر قانداق نەرسىنى پىدا قىلالايدىغان روھقا ئەكىرىپ تەربىيەلەشتىن باشقا ھېچقانداق جىنايىتى يوق. پەيغەمبەرنىڭ قىلغان خىزمىتى ئەينەن قىلىقلىق. مۇشۇ خىزمەتنىڭ تۈپەيلىدىن باشقىلارغا تەسىر بولۇپ قالدى. ھەتتا تۈرمىدىمۇ ئايرىم قاماپ، مانداق قىيناقلىق. ھېچ كىشى قاتناشتۇرماي. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قوللانغان مۇشرىكلارنىڭكى بۇ زۇلمى، ئەزىيەتلىرى مۇشۇ كۈنىمىزگە قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقىي ۋارىسى بولغان كىشىلەرگە ئىزچىل بىر شەكىلدە يولۇقۇپ كېلىۋاتىدۇ. مۇشۇ كۈنلەردە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇلار تامامەن ئۆلتۈرۈپ تۈگىتىۋاتقان قارارغا كەلگەن. ئەمما مۇشرىكلارنىڭكى پىلانى، نىيىتى بولغان بولسا، ئاللانىڭ باشقا بىر ھېسابى بار. ئاللا بۇ ئىسلام دىنىدىن ئىبارەت بۇ ئادالەت دىنىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولى ئارقىلىق دۇنياغا ئومۇملاشتۇرۇش، مۇش ئارقىلىق دۇنيا خەلقىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە شارائىت ھازىرلاپ بېرىشتى. ئاللانىڭ ھېكمىتى، ئىرادىسى بۇنىڭ ئۈستىدە بولغاچقا، مۇشرىكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇ شەكىلدە يوق قىلىشقا قارار قىلغان بولسىمۇ، ئاللا بۇ زالىمنى نىيىتىگە يەتكۈزمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ساق-سالامەت ئۇنىڭ قولىدىن قۇتۇلۇپ چىقىپ كېتىدۇ. ئەمدى بۇنىڭ داۋامى، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشى، ھىجرەت جەريانىدا قانداق ئەھۋال بولۇپ ئۆتتى، ئۇ ئايرىم بىر دەرس بولىدۇ. بىز ئالدىمىزدىكى ھەپتە 20-دەرستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىدىن مەدىنىگە قىلغان ھىجرىتى ھەققىدە توختىلىمىز. بۈگۈنكى دەرسىمىزنى مۇشۇ ئورۇندا ئاخىرلاشتۇرىمىز. ئاللا ھەممىمىزنى، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىرەتلىرىنى ياخشى چۈشىنىش، بۇ سىرەتتىن ياخشى دەرس چىقىرىش، شۇ دەرسنى كۈندىلىك ھاياتىمىزغا تەتبىقلاش، ھەم بىز ئۆزىمىز ئەمەل قىلىش، ھەم باشقىلارغا يەتكۈزۈش. مۇشۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرى ئىسلامغا قوشقان تۆھپىنى بىزمۇ ئىسلامغا قوشالايدىغان بىر روھقا، بىر چۈشەنچىگە، بىر ئىرادىگە ئىگە بولۇشقا ئاللا نېسىپ قىلسۇن. ئامىن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. My good deeds are very few. They're like a small pebble. صلى الله عليه وسلم.